أبدوبات نايتن كأند محازوتن مشارفتن مخانن زغلص ألن أوغاندان دوب سودانن ملو وقت توغسي كم استقبرن شدش تول قصبات دما هيوتم كم سانن رويترز حبيرو رويترز زرغحيو أبزولو زينا أمونغو سراويت دوب سودانن سراويت أوغاندان أبتي بغوبو زي تحنصصن خلتين وغانات زكراخرن دوباو كبابيتات نحصير اوان زصنحه ملو وقت توغسي كم استقبرن بوغان دوب سودان حموشته وتحدرات هيوتم كسونن كلو بوغان أوغاندا دما حدا وتحدر هيوتو كم سانه تحبيرلا بزعبتي زغات اما فصامه بوغان دوب سودان ابزوت مغلصي امون كلتين وتحدرات مالت وتحدرات دوب سودانن اوغاندان ملوات توخس كم استغبرن بسنكت ملوات توخس دما حموشته وتحدرات دوب سودان هيوتم كم سانو كغلصن كلو ناي سراويت اوغاندا وهاب قال هيبو ابزلو مغلص خا سراويت دوب سودان نابزوبا معراب نايل ناي اوغاندا كم زاتون موصا دحر مبايم كا اتملوات توخس خم زغاطمن انتو حدا حد ناي اوغاندا وتحدر هيوتو سينو كم زلو نيغاليصو كم زفلت منغستات اوغاندان دوب سودانن صبق زمدنا زلوهم ننويح اوان دما مرحتن مشارختي كوينم زصنحو هاغرات كوينن اوغاندا حانت كابتن قاند دغفتي مريحنت سيلفاكير ميارديت مخانا يزفلات أب كل تشحن عسرت حدن دو السودان ناس إنها دحرم واجه أب قاتيمو أب زنبرة وقع حد حدون أوغاندا أب غوني بريزيدنت سالفاكير زمرحهم حيلتات من بارا يفلات إذا حجي أمونغو سراويت كلتين هاقراتا قاتيمو زلهم اللوات توخسخ ساحة الزرقاء مسمخانو بخلتين وغانات توهيبو أب زلهم مغلطي أتم اللوات توخسيك كمز عرفن أب زقوان دما حبراويت كوميتا قويمة نتزقات أمكت مرمر كمز خوانتن بزعباتي زلو أكارا خارد دوباو كبابيتا دما سلامو مفتحي كجبر كزته مخانن تغاليص لا كم زفلت ابز حلفه ورح مغابيت ابدو السودان امونغون بريزيدنت سالفاكير تامنت زخونو حيلتاتن مكتلو ريك مشار تامنت زخونو حيلتاتن دحر زغاط مغچت منغست دو السودان سراويت اوغاندا نابته هاجر بممصا صتاو حسنتا مدلدال نخحل غزم عدمه غيروس سراويت اوغاندا نابته هاجر كم زتوافر يذكر ኢትዮጵያ ኣብ ኤርትራ ዘሎ መሪሕነት ንዝቃወሙን ካብ ስልጣን ንምእላይ ንዝሰርሑ ተቃወምቲ ውድባት ባይታ ተጣጣሕ ኣብ ዘላትሉ እዋን ሃገራዊ ጉባኤ ዓፋር ኤርትራ ዝበሃል ተቃዋሚ ጉጅለ ኣብ ክልል ዓፋር ኢትዮጵያ ኣብ ርዕሰ ከተማ ተከልል ሰመራ ሓድሽ ቤት ጽሕፈት ከፊቱ ምህላውን አንጻር ኤርትራ ዕጥቃዊ ቃልሲ ከጀምር ምዃኑን ተገሊጹ እቲ ውድብ ኣብ ርዕሰ ከተማ ክልል ዓፋር ኢትዮጵያ ኣብ ዝገበሮ ኣኼባ አንጻር ንኤርትራ መሪሕነት ዕጥቃዊ ቃልሲ ከጀምር መደብ ገይሩ ይሰርሕ ከም ዘሎን ይዳሎ ከም ዘሎን ከገልጽ እንከሎ ኣባል ፈጻሚት ኮሚቴ ናይቲ ውድብ ዝኾነ ዓሊ መሐመድ ዑመር ድማ ንጀርመናዊት ማዕከን ዜና ዶቼ ቬለ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ዝዋን ኣብ ክልል ዓፋር ርዕሰ ከተማ ተከልል ሰመራ صحفت كفيتم كم زلون مدبم دمان اب اديس ابا بمسفح اب اديس اباون بيت صحفت كخفتو كم زخونن منغست ኢትዮጵያ ካብ ዝዋን ኣብ ተሃገር ከም ድሌቶም ከዛረቡን ንኽንቀሳቀሱን ዕድል ከፊትሎም ምህላው ይገልጹ نسقط إلو نبت زباد دقيمة مملاسهم أو وصايا هاجرات كوينهم زقبرو وزنبورو ناي دياسبورا قالسي نابنت أفعت قوك قالسي زغير إلو إزي أبال فتس أميت كوميته مزا جرمناويت معكن زخونة دوتشي فيلا غير واب زلوك على محتت بتوسخي ودوام بكل تشحن 10 أب شودان كمستمسرتن نزا حلفه لعلي 10 عام دما أب لعلي عفارك إيح بحري يفتس أم قالو نزبولو بدلات أمل كيتوم كتابقو كم صنحي قليتو نسقط إلو عدقو قالسي خجمرو أب زدالو ولو زلو أوان مسابت زوبا زلو استفلالي وغانات يتحابرو كم زلوون بوغان إيرترا دما أبدو بوري سراويت إيرترا ببزحي يعرض مهلاوي قاليصو ازي وهابك قالن أبال فتسامي سرحن اتتقاوم جل زخنة علي محمد عمر بتوساغي مسكالوت نا إيرترا مريحنا تقاوم تزخنو كم برجد نحمدو زامسلو حبيرم نخسرحو يزرربو مهلاو قاليصو ازي مغلص ان منقسقاسن نايزي هاغراو بايتو إيرترا عفار زبحال تقاوم جل دحرسومن نايتي ديمقراسياو ودبك ايح بحر عفار زبحال نا إيرترا تقاوم جل ابرسا كتما كلل عفار سامرا اخيبه مكيادي نايزوم إيرترا تقاومت من قصقاس ببزحاب إثيوبيا زرق زل دما أب زوان أمونغو إيرتران إثيوبيان حيال دبلوماسيا وطره تفتيرو أب زلو لوانيو ኢትዮጵያን ጅቡትን ወታደራዊ ምትሕብባርን ከዕብያ ኣምር ዳ ከም ዝበጽሓ ተገሊጹ እዚ ዝግለጽ ዘሎ ወታደራውያን መራሕቲ ክልቲአን ሃገራት ኣብ መበል 11 ኣኼባ ሓበራዊ ናይ ምክልኻል ኮሚቴ ኣብ ዝገበርዎ ዘተዩ መበል 11 ኣኼባ ሓበራዊ ኮሚቴ ምክልኻል ኢትዮጵያን ጅቡትን ኣብ አዲስ አበባ ዝተገብረ ኮይኑ ላዕለዎት ወታደራውያን ሰበስልጣን ክልቲአን ሃገራት ድማ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ብዛዕባ ዘሎ ወታደራዊ ምትሕብባር ኣመልኪቶም ከም ዘተዩ ተገሊጹ
ኣብዚ ርክብ ብወገን ኢትዮጵያ ዳይሬክተር ጀነራል ናይ ወጻኢ ርክባት ሚኒስትር ምክልኻል ኢትዮጵያ ሜጀር ጀነራል ተሸመ ገመቹ ክሳተፍ እንከሎ ብወገን ጅቡቲ ድማ ላዕለዋይ ኣማኻሪ ሓለቓ ስታፍ ሰራዊት ጅቡቲ ዝኾነ ሜጀር ጀነራል ዓብዱራሕማን ዓብዲ እዩ ተሳቲፉ። ብወገን ጅቡቲ ነቲ ልኡኽ መሪሑ ዝመፀ ሜጀር ጀነራል ዓብዱራሕማን ዓብዲ ኣብ ዝሃቦ መግለፂ እቲ ርክብ ኣብ መንጎ ጅቡትን ኢትዮጵያን ዘሎ ወተሃደራዊ ርክባት ከምኡ ድማ ምትሕብባር ዘዕቢ ከም ዝኾነ ክገልጽ እንከሎ ኢትዮጵያ ንኣታውን ሰደድን ኣብ ወደብ ጅቡቲ ዘለዋ ምርኮሳ ኣብ ግምት ብዘእተወ መንገዲ ኣብ መዳይ ምክልኻል ኣብ መንጎ ክልቲአን ዘሎ ምትሕብባር እውን ዝዓመቐ ንክኸውን ክሰርሑ ምዃኖም ይገሊጹ። ከም ዝፍለጥ ኣብ መንጎ ኢትዮጵያን ጅቡትን ዓመታዊ ንዘሎ ወተሃደራዊ ምትሕብባር ከምኡ ድማ ብድሆታት እትገምግም ሓበራዊት ናይ ምክልኻል ኮሚቴ ዘላ ኮይና እዛ ኮሚቴ ከዓ ዓመታዊ ኣብ ኣዲስ ኣበባን ጅቡትን እያ ርክባት ትገብር። ኣብዚ እዋን ወዲ 83 ዓመት ኮይኑ ዘሎ ፕሬዚደንት ሃገር ኣይቨሪ ኮስት ኣላንሳ ኦታራ ኣብ ጥቅምቲ ኣብ ዝካየድ ምርጫ ንራብዓይ እብረ ከም ዝወዳደር ኣፍሊጡ። ንሱ ኣብ ዝሃቦ መግለፂ ሙሉእ ጥዕና ከም ዘለዎን ኣብታ ሃገር ዘሎ ፀጥታውን ቁጠባውን ብድሆታት ንምብዳህ ክወዳደር ከም ዝደልን ኣፍሊጡ። ኦታራ እቲ ኣብ 2016 ዝጸደቐ ሓድሽ ሕገ መንግስቲ ኣቐዲሙ ንፕሬዚደንታት ዝወዳደርሎም ዓመታት ብዘየገድስ ከም ብሓድሽ ንኽወዳደር ከም ዘፍቅደሉ እዩ ዝምጎት። ድሮ ብዙሓት ተወዳደርቱ ክኾኑ ዝኽእሉ ኣብቲ ምርጫ ከይወዳደሩ ብምኽልካሎም ድማ ንሱ ብቐጻሊ ተዓዋቲ ክኸውን ትፅቢት ይዝግበር። ፕሬዚደንት ነበር ሎረን ባግቦ፣ ቀዳይ ሚኒስተር ነበር ጉለጉሜ ሶሮን፣ ሚኒስተር ነበር ቲጃኒ ተሃምን ካብቶም ኣብ ጥቅምቲ ዝካየድ ፕሬዚደንታዊ ምርጫ ከይወዳደሩ ዝተኸልከሉ እዮም። ቲሃምን ካልኦት መራሕቲ ውድብ ተቃወሞን ኦታራ ንፕሬዚደንትነት ክወዳደር ምውሳኑ ብንቡ እዮም ኮኒኖሞ። ቲያሞ ንወግዓዊ ውሳነ እቲ ፕሬዚደንት ስዒቡ ኣብ ዝሃቦ መግለፂ እዚ ወግዓዊ ዝኾነ ውሳነ ኦታራ ንሕገ መንግስትና ዝተሓሰን ሓድሽ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ዴሞክራሲን ኢሉ። ኣይቨሪ ኮስታውያን ድምፆም ከስምዑዮም ብዛዕባ እዚ ኩነታት እንታይ ከም ዝሓስቡ ከዓ ንዓለም ከርእዮም ኢሉ። እቲ ወዲ 83 ዓመት ኦታራ ዳግማይ ንፕሬዚደንትነት ከም ዝወዳደር ወግዓዊ ኣብ ዝገበረሉ ተመሳሳሊ መዓልቲ ሰመዝቲ ሃገር ን7 ነሓሰ ዝተዳለወ ሰላማዊ ሰልፊ ከይካየድ እዮም ኣጊዶም። እቲ ሰላማዊ ሰልፊ ነቲ ፕሬዚደንት ብዝቃወሙ ጉጅለታት ዝተወደበ ኮይኑ ኣብቲ ምርጫ ከይወዳደሩ ዝተኸልከሉ ሕፅያት ናብ ዝነበርዎ ክምለሱን ዝርዝር ኣዝመፅቲ ብዘይሻራዊ መርመርቲ ምቁፅጻር ክግበረሉን ዝዓለመ እዩ። እቲ ቅድሚ ሕጂ ሰራሕተኛ ባንኪ ዝነበረ ኦላሳን ኦታራ ዘለዎ ተመክሮ ኣብቲ ምርጫ ንኽዕወት ከም ዝሕግዞ ዝገልጽ ኮይኑ ኣብ ዝሓለፉ ተኸታተልቲ 4 ዓመታት ከዓ ቆጠባ ኣይቨሪ ኮስት ብ6 ሚታዊት ምዕባዩ ናቱ ኣብነት ምዃኑ እዩ ዝገልጽ። ይኹን እምበር ኣብዚ እዋን ኣብ መላእቲ ሃገር ብዙሓት ኣብ መንግስትን ፖለቲከኛታትን እምነቶም እናጎደለ ይመጽእ ምህላው እዩ ዝገልጽ። ተቃወምቲ ውድባት ኣብቲ ፕሬዚደንታዊ ውድድር ከይሳተፉ ብምኽልካሎም ከዓ ኣብቲ ሃገር ወጥሪ ሰፊኑሎ። እዚ ዘሎ ኩነታት ከዓ ናብቲ ካብ 2010 ክሳብ 2011 ልዕሊ 3000 ሰባት ህይወቶም ዝሰኣኑሉ ግጭትን ኣብ 2020 ኦታራ ንሳልሳይ እብረ ድሕሪ ምውድዳሩ ዝተፈጥረ ዘይምርግጋእን ሓዊሱ ዝሓለፈ ፖለቲካዊ ቅልውላውን ዕግርግርን ከየምርሕ እዩ ልዑል ስግኣት ፈጢሩ ዝርከብ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።